بلوچستان کے ضلع آواران میں زمیاد گاڑی مالکان کی جانب سے احتجاجی کیمپ لگایا گیا ہے۔ واضح رہے کہ گزشتہ روز زمیاد مالکان نے رجسٹریشن لسٹ جاری نہ ہونے کے متعلق پریس کانفرنس بھی کی ہے۔ زمیاد مالکان کے مطابق جب تک ہمارے مطالبات پورے نہیں ہوئے، ہم اپنے احتجاج جاری رکھیں گے۔ ہمارے تمام مطالبات جائز ہیں، ہمیں بارڈر پر جانے کی اجازت دی جائے۔ گزشتہ ایک سال سے زائد زمیاد گاڑی مالکان کے رجسٹریشن مکمل ہونے کے باوجود تاحال بحال نہیں کی جا رہی ہے۔ ہم اپنے احتجاجی کیمپ کا افتتاح کیا ہے۔ جب تک آواران زمیاد مالکان کی گاڑیوں کے رجسٹریشن لسٹ جاری نہیں کیا گیا، ہم اپنے احتجاج جاری رکھیں گے۔ تقریباً سالے بیتیں، 8 ماہ بیتیں، آواران زمیاد جو نوبت ہیں، آ بند کنگ بوتا۔ تربت بہ بی، بلیدہ بہ بی، زامران بہ بی، تمپ بہ بی، آ سجہیں علاقہانی جو است نوبت پچاں، اودے مردم شریں وڑے روزگار کنگا یاں۔ بلے ڈسٹرکٹ آواران کہ مکران سکا چہ نزدیکیں بارڈر ڈسٹرکٹ ہے، آ ڈسٹرکٹ اودے زمیاد والا چہ ٹوکنا بے بھر کنگ بوتگاں اور تقریباً انو 8 ماہ سالے بیتیں کہ آیانی لسٹ دارگ بوتا۔ اے دھرنا مرچیگی استیں ہما بے روزگار یا ہما کہ استیں زمباد اشاں وام کرتا، شام کرتا، وتی سور پاو کرتگاں، زمباد گپتگاں و مرچی اشانی ہما روزگار جنگ بوتا، اے ہما مسلسلہ کہ مرچی دا سنگت نشتگاں۔ اے ہمے لوٹ ایں اشانی کہ است مئے ہما بارڈر نوبت است، نوبت پچ کنگ بہ بیت۔ اور پاکستان گورنمنٹ ءَ ہمے میسج برو کہ ادے مردم وتی حق ءَ لوٹاں۔ ادے مردم انو اتکگاں نہ کسے ءَ چہ زر لوٹگا ایں، نہ کسے ءَ چہ وام لوٹگا ایں، نہ ادا اتکا کہ مارا کانتا بدے، مارا شما راشن بدے کہ ما وتی گسا چلائیناں۔ نہ، آ صرف وتی ہمے حق ءَ لوٹگا ایں کہ منی جندارا تو روزگار ءِ حق ءَ بدے۔ ہما کہ پیشا مارا سہولت بوتا، ہما سہولت ہمے جندارا ہنو برسی، تاکہ ہمے جند، ہمے خاندان، ہمے ذات وشحال بہ باں۔